هلا هلا اصحابنا اصحابنا على صوبه طاقريش ابو صلو والسكر يلا هلا هذاكم عياري هذاكم عياري التيرة التيرة مع شغلي التيرة مع شغلي التيرة مع شغلي السلام عليكم ورحمة الله وبركاته أكبر دي السلام لنا وحنا حي تاجر يا شباب مرسل فالدقن شبع فوق وصوب حي أكبر تاجر سنة تبعنا بنتا أدبرني السلام يا مرسل وويل سوماليات وإن شر بلشم ككنال وحنا حيد لنا يرد الشرم الكشوكتا أدبي أدب وحنا تاجر بحدو وين ويل كشمع السوماليات وصباحي إن شاء الله أدبان وبطة قرصنا حي وإن يعني رناهان ده لحد وصلوا ده البشري 16 years بيريد يعني وحنا ربينا نهيسو لحد وصلوا ما خلينا كار رناهان أدبان تاجرنا حي أدبان وصل salaarna magaciisi waa kaan ugu wada qoran mursal faladiga waxaan ibraada hore u soo cufan kaaga haguuleysto wixii ku naceb hajaban hordhintan adaran ugu ma taageersan taageerasho waa weyn kulad simba iyo inama yararo clipska yaani laga soo qurxiyo magaran saade fiidiyada soo duubayaan sax cod lahan iyo music miro mursal faladiga sax love baan ku hayna hadaan hadalin yarada marka waxaan caawa soo dhaweynaa kaliyaata intii taageerta mursal faladigan soo dhawaada horta anaga saddex xeedo laga muuqataa anagu taageer waxaan u hayna kaliya laaba inaba caadi ahayn wallahi nabaadadaas waxay nooga soo dhaceen nabaadadaas waa mursal mursal faladigan waa nin aad u taageersan hadda waxaan u hayna taageer buuxda hadaan nahay dhalinyarta ku nool jarmalka heesiban caawa oranidii hayna xitaa heeso hore oo hore loo arag oo aan ka hayna oo no soo diray saaxiibkayo ayaan hayna sax waan taageersanahay waan aaminsanahay allah kugu ciqaabay taageerada mursal in saaxiib hal codsi haye inaan halkaas ku jirto aan walaalnayn hal hees kaliya qaad heesta isoo sheekada inta go iska goobalay dhaqa inaas hal hees qaad saaxiib wal filan magacaaga aan soomaalida aqoon baa tahay laakiin xabada hees nagu sharafayna aron u qaadanaa waa inta ka ma baytoonaysa ma fortiito ma yeyra taamaan qad ma fortiito ma saysan inta dahabiyo xariiray dayaxiyo hilaacay aan ku duceyo aan kula dardarme tabeecada aadmigu dadka waa u kala cayn oo dulba noocbu u arkaa dantiise waxaan kaaga digayaa degdegiyo fudaydiyo deganiya samirbaan heblayoy ku faraya alla daaim weye calafkaagu kuma gabo dookhaga ruuxaan dacdu wahayno dariilahay ku qabin dumariyo rag labadaba kula dhaqan tulqaad bay dunidu isku dhaafte noqote meel hadh weyno dadku wada amaano ayuu wadaciyaan goos kagood saaxiib heestaada wadaysataa aad baan kaga qaadnay garaad cabdiguray saaxiib soo dhowow asxaabta dhammaantiin aad baan idin salaamaynaa maalla deganba wadaynaan mursal caawa muyna soo qabto ilaahdhammaantiin aad baan idin taageersanahay soo dhowaada caawa waxaynu xuseynaa saaxiibkeen mursal faaladegan waa nin ciyaalka xaafadda waa fanaan soo baxay
لما ما تاجر صرنا يرتر طبعا والله إنا المفسر قول لنا نعاون نجاح السابع والنجبس بس قطع نوال محمد أذبر كسر دوين لا كسر دوو يا غرابو يا إهل يا طول عندكوا يندو حرو ما والله ما أرتجك تجرب بحرو هنا والله رنتي لكن absolutely عندكوا مشكور شوف على دقن وأنا مسنا هاي عندنا واحد كشكت متشعلين نبعدنا نقص أصحابتي ما يوعد والله إنكوا تجرب أذبر سقر سيل هذا مرجع أصحابته أنا لوجي إنك مرسل أنا كنت شو أنا لوجي مرسل الله مسلم الله ما أنا وحده ما ينكر يا الله والله إنك أسوي روح هذا مرتي مرتي بنك هذا روح هذا أنا هذي روتن هسي سب سحنا أي أسوي شيء بالهستا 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 عطك هذاكم عياري هذاكم عياري انتيرا مع شغلي انتيرا مع شغلي انتيرا مع شغلي Ar arte di ban kaba, arbis arbis kan ko ana hai, arbis kan ko ana hai, arbis kan ko ana hai. Alaq wa halahaye, habla midi ba'in tahay, habla midi ba'in tahay, habla midi ba'in tahay. La ilaha illallah, yalla hakaqo. Inti aqli kutan bayi, amma kashar khala bayi. Bada kutan bayi, wala lima nisa. Allah, habla midi ba'in tahay. Ebla ga fogeyo, ebla ga fogeyo. Ente do adan tahay, ente do adan tahay, ente do adan tahay. I'm going to go to the house. سارح قاسم بقى غادي مقرن سارح قاسم نكي طبعا نكي براجي وانك تا وانك قال دور جربان ورسارح قاسم يا بدليان بارني بحسن هرغيساي بيرتي حريتي بيرتي حريتي مركو قاسم راح في ما داي كرو لي اسكو بانتاي وانك كا قادين دابا نكي وانك كا قادين سفال دغن لا غيساي بيرتي في ما ديو Guri laysku bantay Baxsanay hargaysay Ka guddo may baqi Maha bedelay Bardaa sabal ni rasi kibasa simaala La ilaha illa ba mu'a kina minaka daya Hargaysa Mare hankay bawa hargaysa Lai Orom mare onku hamina onku hamina Hibad waha kulledaha Hibad waha kulledaha Lagu haya, lagu haya Hibad waha kulledaha, lagu haya Hora marka fankayo Hora marka fankayo Hidaya dagan, hidaya dagan Wa horiyalki
أدوك حاجة لوارك بالفنان يسوسوا هس إسكورة دو كذا نكمل ولا بالفنان سمار الفنان مدي الفنان مدي سرتوب لا أرض سمار حكم ماذا أمان أفكار كمود بس سمار رب ولي ما أركتين الفنان إس أمانة واي واي مرسل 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 خلا دك لا لا ويا مرسل مرسل معانو مرسل معاني معانو ملف معاني معانو ميدق معوني معانو مرسل متستو معانو مرسل معاني معانو ملف معاني معانو مدف معقولي معانو مرسل متسكو والله أصعبت لما أنا أدور السلام أنا نكرت مرسل والله ولا قيلي والله كوب كني كذا وابا عيالك حافظ ما فهمي دي تذكا كرا حسكو عليهم حكا ولا كوب كني كذا حكا ولا كوب Kini kala, korsara miske. Kini kala, korsara miske. Kumma badin, keva laga badin. Kumma badin, keva laga badin. Gabri wilwa, wa wad iyaran. Gabri wilwa, wa wad iyaran. Kaftan kodi, ibu kol koli. Kaftan kadi ba, ibu kumalah sisa. La ilah. Kaga ken, kag. Cairu kahalah. إن شاء الله نحن نكون محسنين دولنا قبل كسكشن ها والله إن شاء الله تربص نقي ما دمال تربص نقي ما دمال وكنت مينا وكسر دوينينا وانا أمسرنا هاي وانا تاقرسرنا هاي قولت سنبو وانا قصو بوضي أحمد سكي وانا قصو بوضي أنا قد تسقط رحينا يا رو أكشيكو يا تشنغو كشقين أنا ما تاقرنا لكي سوى حالة مرتبة نودة خلي الله بموبل بس كنت بها إنسا مرتبة نودة عسنا مرتبة نودة عسنا نوا مرسفة لدقة بيان لغا نوع قلنا تاي تاقر يا شو إن إرتينا أردوكم حلقة مفتع على سماء تعالى تمنصر وانا يحمي سكي وكو قلدن تانورت ولا يحمي سكي ما تاقر وانا تاقرت من الله قصة وانا قصة وانا تسكي يا حالي مقبادة بدل بارو باهم وحن بدل بارو باهم ما يا حالي مقبادة وقارت باك شيء إن انت توتوسن إردين أكشكي وقدم إياك انتوي هاك يا مرسل كيسي مرسل فالدكم باك سطور عبد الله يفهم مغارك رتو أنا والله يبلوت لك عد معي مرسل ما وضعت مرسل والله يبلوت لايف
مو بالبس كقط بواري فك وضاعنا أذبر مسلم هذي برا صودو يا أبو أنا مسلم وأنا ما ضحك وحرانة أذبر نخو سلامنا أصحاب توحنا دلنا هاي نكحل تاجيره وأنا سوماليات وويل سوماليات أرتا أنا تاجيره كل ما تو هاي ناس سنتي من اللي بيسنا يا سام مسلم حن كل أباي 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 بروق فرحان بالكبودي سي بل أبتيه فرع براي هذا كنت بسمع حسين أنا فنانك مرسل إن أنا كان مرسل فلدي شنو قال كان أنا أهل السود وينك إن كان صاحب شرمنا النوق كالي حفلة دوي ما وابنورت السود أيلو وأكو تاجر سرت هاي فنك هاجو وابنورت أنت ماشي نوق ترتى الله يفوا أنا ما أعرف إنه ما لنتي كوبات إيه أنا سوق عليه وح سمكار لي عشان هذا وابنورت الله يفوا حبيبة تاجر إيش كعبد صلى الله عليه وسلم تقص يشير كريان ما يا أنا بشير وبين وايو لايف كميانو كسي جيرنا مسو انا كبحنا انا وار سوبر لايف انا ما وان لايف كميانو كبحنا مسو كسي جيرنا ما انا مرسلو تاغرده مسرون بينو انا وار سوبر لايف كتك هاي ما يهامد قاتان كي دي دي اسغا او تالا كي قادن اسغا او تالا كلنا انا تا سو سلام سبراق فرحان ابتيو وابتيو اد بكو سلام يا برواق فرحان اد بكو سلام يا دمانت دي لايف كميانو كسي ما كبحنا عاد مرسل تغادي مرسل مرسل وين سلامنا اوكي مرسل فنانك مرسل فالدقن وحان لا مرسل وكسو هل هيسو وحان لا مرسل وكسو حالك هيسو وحين القاضي فنان وقال عيدنا أقول هيسو وحان الله إلا على السعطان دقيسو ما يوالا هيسو تشعيل خارينو قاضي انك هرترو طبعا فنان أنا عيدي أقول وي هرت عيد كستا وي كتشر تاحيك مضوطي لا تنبل دقيسة وكسو غرع غير مرسل يلنك تمي والله وا وانا تاجر سمي دم ارك ارك وانت سو بودي انا مرسل ورت الله ما دقي كرو وفنان ما لا في سكوت ايد المرسل جاي وفنان ترشح لكن انا وطن ريحا كهدلو بس سكوت يا دو حان تري ورت هيس سكوت اي بل ان المرسل جاي دينك اوكي حبدا دو تقول سكوت لقي سوا اكوي اي باراشلا ميد بارو Sharam kubartan anantayo alqil kambiya adkayiye ab Bamel dahdo da ho danawa jirpan dada. Unukta wada dukta. Waq salaay. Wallahi ni kanu hubba haya gan qabasho wa anin ud haya. MashaAllah qofku bilaaba kana de ud kisuun soo bandhigo laakin insha Allah sidii waqtigi si wan eegana wa soo bandhigo. Ana qudaysi ba qudaw wada ba wallahi ya bay arab soo kale bi arab. Ma waxaan ay dhalinyaradu waxaan Soomaaliya ku jicay waxa ku arta dhalinyaradu bilaab dhalinyar Soomaaliya waxaan sheegay hada sidii yani safa la degan hal ka jira 16 years li iyo tabasar ninka boo naga soo saaray ninka soo saaray ayu soo talaay sanka u samray naga wallahi bla wa saahib ka aad duud maahay hay ka baso naga madax ku xidhan noo samana inta raacin qaadana hello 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 choy dalki qabanna nol shahr bo warba mala hai atman dal choy dalki qabanna alla mahaqaf halka lagu salaamay alla ya isakum nasha wa ashabakum fastahu hasikara i just believe wa hanu amsin niki isjira muhaabta mareeka ka hayo wa hanu ta kale ariya la adiga wal buhdaya adu xadig baad tahay
حلاي هذا السومال لا تفتح حرباتي لا أرتينا أنا سينا رجس موسى طلع يستوي وأنا جيت موسى والسلام على ربنا هيجا هبون تعال تعال كعتي وحنا لازم كعتي ما تبغت ما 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 ولا يبلي دلك موسى يستا دلك موسى هذا ودا أي دقيستا ولا يصير مع سر ولا يجيبك ولا يجيسوي هبون تجني أنا السلامة الأهل الأصحاب حنا الله يجيسنا فانا تقبل تاجر صلي هبون ولا سبحان الله يا دس ما ما معنا هبون عدي والله أناكو حنا تاجر يا شف على الدقن والله هنا تاجر صلنا نبدأ وامل أنا فنان كلمة تاجرنا قفل بفنان كيسك ما هي سنة أنا وكايبو مرسل نبدأ مرسل قف بعيد أنا لوجي ما دم مرسل حنا لوجي ما دو ما سبحان تاجر صلنا أنا قال لوجي أنا هذا تدخل هسا تاجر صلنا هات الشبيان ولا مرسل فعل الدقن آه والله واحة خاف أحس إن أحس إنه غاد واحة وحا وحا تعشي تعشي لما ميلو نفطي ذا قباي وحكو تعيل ديدي عدد شما توقي ذا تبيه للي هذا وقت خلي يلا حلو هذا النا اللي ما توه بشار موت واحد التاني هرت ما توه مالتي وهذا رشدي سي ومالتي صاحب كان رشدي مرسل سلاش كده ما هرت الله يفسر والله أنا قاعد تاجر إيش يصير الله نروح لقابي مرسل تاجر دي سار لقاه أصلا إنه ها واحد زي قاعد أنا كلف تركي يقول لا تبان هيسون هذا فرق القانون اللي حسوا بينه هري ذك بعد متلايف كم هو قلب إحنا ودقعد وقعد معانا والله والله هرتني كان يعني هرتني ما كان عد معانا لما أنت ورجاني يقعد معانا أنا ولا استق ما عادك عد معانا مرسلون بيقعد معانا أنا والله يقعد كله يقعد معانا لا بدي إن أنا جورمان بس صح ما بلعب بس أنا بلعب هرت دلكي محل أورال هيدا ما دلكي أنا دلكي واحد لي نكي قصة هرب حي يا ركوبة لتر يبقى سبده حضرتك يقول له فضاني ما ادب هذا الرصوص هذا الكره انا جاي يدين الامتحان او الامتحان وسند قوت حانه ولا وسند بوارت الصوماليه واللوف ضمان ما انا ما الصوماليه ولا سعود مسرح فريق وكليا مسرح انا بشوف وصوب وكليا مسرح فريق انا لما هو مسلنا عشان ارجع سوى الله يقول حدا يا سيد دبع عسره من التشيل خليه انت قاعد بعد دبع عسره منك امتحان هذا ولك اسئله امتحان وانا قلت دبع عسره من امتحان والله منك تخلف من حري دك قديني معنا انك والله وانا بك هذا غير قسم يا ولا تقى وحان ما خاص وين من ولا وانا بك خاص وين من امتحان شنت صبره حوك احنا قال ولا وانا بك خاص وين من تشديد وانا مره حاس لو هذا شنو هذا خسر انا انك في حياتك كيف راح ينطى ما أنا قلت واحد ما أنت سياسي كم تشوف ما في تاجرية ما لا سياسي حلو كنا قام ما بنا قام بين ولا قاعدين درتين أنا قاعدين أشرع الغادر مشلي سودو مربوط بسياسة قرني أشرع الغادر يا تاجر كلي الله ما كوفتنا يا سودو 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 بايو علمت وابو عاد كورة تامرسل فلتكن وحنو هاي ناس تحيا ناس تاجر بوحدة لا أشرع الغادر وحن خورنا لازم نا تاجر هاجا برا تاجر Hello.
مرسل وفنانك ورياه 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 مرسل والله مرسل والله يرتنك والله إذا كنت تقولين يا بي مرسل كان تاجر إيه مش أقف تاجر رقم أنا قمت مرسل تاجر قال الله تاجر أقرب أذكرني من إسبان تاجر أنا كذول أنا جاتني أنا قلت سيمبا وأنا قبض الله أنا ما أنا أحمد سكي أنا وأنا قبض الله لبدي نبانو إذا نورم أنا قبضت وأنا قبض ما أورن أنا الله عليك وعند أرض هذا بس رأيي أنا تقدر تفقه التاجر قفل بوفن التاجر أنا فقه حق التاجر لكن أقول حق السلام يا حمد قويت فرحي أنا فرحي فنان تاني التاجر آمو فرحي كبير سلطة وأنا كان تاجر كم تاي قلت بالك مع فرحي كبير إن نقرأ شو بتشي قال كمان عوالي لا إله إلا محمد رسول الله عوالي مقع مسكين كما عوالي اللي بحيرة تخصم تاقر واحد تاقر يا فرحية كبيرة يا فرحية كبيرة دي مك عدس برتا وقود يا درمان تفنك يرقين يب تتخصم لك مسو بودن لكن اللي يرد تكرون لك مسو بودن أروى سمع سلامين نطق أنا سمع سلامين طف ولا بوح تاجرين لوجيه أنا مرسل فلان تجب بنحوق تاجر كلي الله برا نبيه مكرت أنا واحد تاجر سامي كلام صحيح أنا مرايا كلي الله معنا وياي وضع مسلم ده صحته وياي صعب نبنا هيدلنو تفتري ديف بالغباء درال كيقونا ميرا أوين دورك ودي دق ماذا عاشق لها دق ماذا عاشق رنتي كود الدقبار لها كلسوني استدهشو استاوض بار لها استاوض أح استاوض استاوض بار لها رحمة يدوتي عشقبو إن عدي إبطر انتهي دبيب نفتيد دتكو جعل أداد ودوس إيدي دبيب غاك القعل دبيب غاك على يردو ستي حبيبي كودي أنا نكاسات هاجر كودي على يردو ستي دراسة ويقرن يا دتكو على يردو ستي مالا نكاسات كودي نجيب يسوس تعلم كرير هذا رأي مخينا هذا الخضر هذا محبة هي السنة واحد قلق والتاجرة هذا تعيش هاي واري سواني يقول ما ذاين دان الله بدنا بالله بدي من عوانا تقعي هذا قدون السنة كلا أنا كو قادي هسا دو قال لي أوكي هسا دو قال لي أنا كافرون دي تنو رأي ساشا نشوق ويقول أصحابتا رأي ساو رأي ساو لبا أصحابتا واحد يقول كسا عاوة قفنا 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 يا عمد إسماعيل عمد إسماعيل محمد أبتيو واكو أمسنا هاي وصاحبك يو تريبون نقر راعي إن شاء الله صاحب دستو في الهي نبدأ كوكو يور أكو مكا ترك راعي براوة والله سوق بنا يا إن شاء الله إن هست عمر ما عز قرعنا عيدنا السوق إلا الله الله يرزق الله يرزق إلا الله سعت إجذا تكشى تكو هرادا أدنو قل بحشوقتا ويكو هجاكتي ويكوها جاكتي هذا هو مرسل يا أستاذ سقال هذا دمان تغلنطا مرسل أو مكواري دونطا هما هما كل فقاتو كبير بعض الوضي روحك هوري مادا روحك هوري مادا أقول أهلهوي أقول أهلهوي مري هذه منغطة فولي الناس يعني تشو أصحابتا قبح ما سرعة سرعة تشوس تنعيك واو مرخة مقصود سنة ها أقول ها أوكي واحد أنا أحيي هاي أمير أول يوسف وفنانك وفنانك موقتي أنا تدك أنت بدنا أقول لك إيش يا حبنا إيش عصوصي هسة شعرت تبعت بس حبوا مر هسة ما متشنفة هسة والله يتعبوا مر هسة وقاضي والله هسة يقعد صوته حبوني هسة كسر عصوب وأحب أنت بس هو قاضي سلام إذا هيك سباد كل نقط ألا ما معنى هسة
وراد وهبون تن ما مقعد عمرك راح لكن كوش بالا لا اله الا الله موسى بحلبي ما قص الشح موسى بحلبي اله بي وهبرو ذاك رمي واستهكك والله يعطاد مع الدم وحرقه وحرقه واعطان تكبا واعطان دلكي تكبا ممنوع ممنوع باش اللي تقول لي سكسيي واعطان تكبا موسى وحك اعطان تكبا موسى وحك أبلها قرني قاد قال التهك ورماد ستاك تغير هلود أضعن قال انشي وريا صلى الله عليه وسلم هلود دع الله مرسل تاقيري سيبعون تقون تيسيو قلوه لقيحي كريوايو قفنا بكمل ذو هدوك وقبصدو وإذكا والله هو هلود صمع أصحابت أصحابت الله يا هاي انت اصلا نوغو فلان ما غرنسا كلي انو تاغارش واسعتي تاغارش انو هين انا قالو خمرين تاغارش على دكن مركا وحن اصحابته كلي اي و وان مع سلامين ها والله ما تخلو تريبانو يرعي نما غير كلام تغينا ان شاء الله مركا لا اي لا زف على دكن سما وي قر حيبي ميدان لا حيبي هذا وحينا وان خدك وان ديو سير جيري لاين لكن مشغول اوغيت هذا وحينا كحنا لكن ان شاء الله وقت غنو مرسل غابيه هي فانكي سكر بانو قادنا مرسل فانكي سكر بانو قادنا والله تشوس